به نام خداوند بخشنده و مهربان. مرکز خدمترسانی زیارت حجامه دکان نوبتی خود را در یکی از کلانترین رایون‌های مسکو کشوده اعلان می‌نماید. اکنون ما نزدیکتر شدیم. برادرانی که در شهر مسکو در رایون‌های میتیشی، سولنچنگورسک، کراسنogorsk، زلنوگراد رایون خاورینه قرار دارند، می‌توانند به دکان ما که در رایون خیمکی قرار دارد نزد استانسیای الکتریشکا قدم رنجه نمایند. سروغه انیخترش شهر مسکو رایون خیمکی улица Кирова 10 корпус 2 дуюм ошёна дар офиси 210 қарор дорад. бародароне ки аз санаи 29 май то 10 июн ба дукони хоксоронаи мо меҳмон мешаванд, ҳатман ки баъд аз ҳиҷома ва ӯ нафарҳо як каломи Аллоҳ ва дигар намуди тӯҳфаҳо онҳоро интизор аст. нури дида тоҷи сар. حين محل البلاء جئت إليك ذليلا أناجي من لي غيرك ربي